وڳڻ شهر جي سومرا محلا جي رهواسڻ ليڊي ڊاڪٽر شهيد رخسانه سومرو جي نون ورسي سادگي سان ملهائي وئي آهي. وارثن کي انصاف نه ملي سگهيو آهي، سڀني جوابدارن ڪيس مان آزاد ٿي ويا آهن پر شهيد رخسانه جي متاثر وارثن جي گهر ۾ اڄ به ماتم ڇانيل آهي. شهيد ليڊي ڊاڪٽر رخسانه سومرو کي 2015 ۾ رمضان شريف جي ستاويهين روزي تي گهر اڳيان بيدردي سان قتل ڪيو ويو هو. هوء ڊيوٽي تان واپس اچي رهي هئي ته تاڙ ۾ ويٺل بيرحم قاتلن بشير عرف غلام مرتضيٰ چولياڻي چانڊيو ۽ ساٿين فيض محمد مغيري، عبدالحميد بروهي گڏجي پسٽل جا فائر هڻي شهيد ڪيو ۽ ڏهڪاء پکيڙي باآساني سان فرار ٿي ويا. جاچ دوران جوابدار بشير عرف مرتضيٰ قتل جو اعتراف پڻ ڪيو هو پر ڪوڙين انڪوائرين جي آڌار تي آزاد ڪيو ويو هو. ۽ اڄ به اسان انصاف لاء منتظر آهيون، ڪورٽن جا چڪر ڪاٽي رهيا آهيون پر ڪٿي به انصاف ڪو نه ٿو ملي. ميڊيا سان ڳالهائيندي شهيد رخسانه جي امڙ زليخا، ڀيڻ آسيه، فرزانه، ريحانه، نازيه ۽ ڀاء عبدالوهاب پاران supreme court of Pakistan, high court Sindh ۽ اعليٰ اختيارين سميت وس وارن کي اپيل ڪئي. هر خبر بروقت خبر ڏسندا رهو نيوز لائين ون.